أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد. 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 اللهم صل على سيدنا ومولانا محمد.
محمد اللهم صل على سيدنا ومولانا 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 محمد اللهم صل على سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا ومولانا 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 محمد اللهم صل على سيدنا ومولانا
محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم
صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا
محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم
على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل سيدنا ومولانا محمد اللهم صل على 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 سيدنا ومولانا محمد اللهم صل على
सय्यदना व मौलाना मुहम्मदिल्लल्लाहुम्मा सल्लि अला सय्यदना व मौलाना मुहम्मदिल्लल्लाहुम्मा सल्लि सय्यदना व मौलाना मुहम्मदिल्लल्लाहुम्मा सल्लि अला सय्यदना व मौलाना मुहम्मदिल्लल्लाहुम्मा सल्लि अला सय्यदना व मौलाना मुहम्मदिल्लल्लाहुम्मा सल्लि अला सय्यदना व मौलाना अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मद व अला आलि सय्यिदिना मौलाना मुहम्मद व बारिक वसल्लम। मौला करीम दुरूद सलाम दी पाकीज़ा महफ़िल पाक नू अपनी बारगाह दी कबूल मंजूर फरमा। ताजदार दो आलम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी बारगाह दी कबूल फरमा। आप दे तबस्सुम वाली कलम तक यादात पैगंबर सरकार दो आलम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे वालिदैन करीमैन आप दी अज़वाज मुतहहरात खुलफाए राशिदीन आशरा मुबशरा रिज़वान अजमईन पैंतन पाक तमाम अहले ईमान मुसलमान मर्द औरत मखदूम कौनैन सैयद फातिमा ज़हरा सलाम इमाम हसन हुसैन गोशद अब्दुल कादिर गिलानी और बिलखसूस सीने में बड़ा साहब दे वालिद साहब दी रूह पेश करना अपने वालिद जनाब सुफी मियां खान शहर मुतलबिर पाक नो वालिदा साहब दी रूह पेश करने को मंजूर फरमा। मौला करीम जितने हाज़रीन मजलिस बैठे ने इन्हां दे वालिदैन अजीज व करबा जो दुनिया तो चला गया सब दी रूह पेश करने कबूल मंजूर फरमा। चेत सीन साहब दे कारोबार च बरकत अता फरमाई खजाने गैब च साडी सब दी मदद फरमा और जितने लोग रोजा इफ्तारी कर रहे ने रोजा इफ्तारी करवा रहे ने सब नु बरकत नाल माला माल फरमा। मौला करीम खजाने गैब च मदद फरमा। सल्लल्लाहु तआला अला रसूल खैर हल्की नूर अर्शी मुहम्मद व आलिहि सहाबे अजमईन।